یوہو، بیا مرچی شمارا ما ترکیہ پیش دارا۔ اے واجہ ایمنونو اسٹیشن ہے، رستم پاشا جامع کرا اور سلیمانیہ مسجد کرا ما۔ شما اگر کسے نزان ہے کہ استنبول ہے، مرچی شما اے وجہ عکس دوستوں دستا چست کنیں۔ زانا گیشتر شمارا پیش دارا کہ مقدار شوق، ریل شوق باہر رندا ایش۔ ریل کہ ادا گوزی مخلوق تچان ہے۔ بیا بچا۔ ادا ملک بلو باہر ہے۔ ببخشے۔ اصل منی آواز بیت کہ شمارا شرم لگی، تو شوق لگی، چہ کہ من ہیڈ فون گوشاں۔ اچ شور شرابہ تو ظاہر شر آواز نہ بی نا۔ اے اولی گپے۔ بلے اگر من اجازت شمارا آئی کول تماشا نگہ پیش ندارا۔ تماشا کدی گوشتہ نہ۔ ہاں۔ اے نیوی زمانہ ءِ وجہ لگے۔ اے رستم پاشا مسجد ہے۔ اے نہ، اے نہ۔ ہاں، اے مسجد۔ مسجد، ہاں، ایش، ایش، ایش۔ ایش مسجد ہے۔ رستم پاشا جامع، جامع، رستم پاشا جامع۔ صحیح ہے نا؟ اے ٹیکسی ہے، جو فیئٹ ٹیکسی ہے۔ اے وقت گیشتر شوقیں گاڑی کہ فیئٹ کہ ما بابا نہ گندنے، مردم ٹیکسی استعمال کرنا ہے، مرسڈیز ہے، مرسڈیز بنز۔ اے میانا انفینیٹی و ہنڈائی۔ ہاں۔ اچھا، اے جاگہ بارہ ما شمارا چارتا کہ اے جاگہ است، ایمانولو اسٹیشن ہے۔ ایمانولو اسٹیشن، ریلوے اسٹیشن ہے، ادھر چہ ٹرام چلی، اور آدم کہ تیاب ہے، ادھر فیری چلا، اے کش است، اے ہم جامع ہے، ہاں، آدم ظاہر ہے۔ رستم پاشا جامع ہمدا ہے۔ اور سلیمانیہ مسجد ہم ہمشی کشا ہے۔ اے جاگہ باز مشہور ہے، جاگہ سک باز مخلوق ہے، بزاں تر و تاب جاگہ ہے۔ مردم کہ سک باز کئے، سک باز تر و تاب بی۔ ہر کسی تو بزانے سوچے کہ اے جاگہ تر و تاب، کسی کہ ترکیہ رو آنی ترگ جاگہ ہے بھائی۔